سلام فنو إير تي في أبى مكتال تركبوا كبراتن كم يتوعلوا نلهم صلوا ساعة 6 سنة فرق معتن فرقان سلولا زينا وشتر وزن إحدى لكم قيل مالونا نم مكتت لكم بخبر زعدم لوام تخلي فلما أرستازينا هجراوي مرمرة شامنك فليكا بشوعتك سابت شوعة سنة أبو وشتو هجر الوطن كو حبيب حمشت سنة أهجراوي معلتي أكبابي بكلا بلاستيك نوجد بزبل تيما أبيرترا تذكرة بيت مرتي حرشان تكنيك الحجاز 256 تمهارو بسيرتيفيكيت أمريكا هجرات اللاتين أمريكا بني حوار رباط إيراك انقساقسا بريزنت البرازيل لولا دا سيلفا تصويعو روسيا أب الرحوق مبراق مياوي جزاتا جازيف الممد حيل بحري تكايد كمزلا حبيرا أب نيجيريا بستفتزمك أبيلاوي متفنان زنكلو متقعتات بوحدو 36 سبات كم تقتلوا تقليزو نبزر زور كنسكر هجراوي مرمرة شامنك فليكا بشوعتك سابت شوعة سنة أب ملا هجر كمون أب السعوديان سودان كوهابيو وكيل عينا ندرس بيد ملك عزابزاب مزدالو تتحستو ياسين صالح كأربوي هاجراوي مرمرة شامناي كفلي عامة مهرتي كلتا شحن أسران كلتا شحن أسران سلستن كاب صباح ربع شوعة سنة كساب عربي 9 سنة أملا هاجر كمون أب جدان رياضن سعود عربن كسلا سودانن أب زركبا أهجراوين أبيات مهرتي أب 455 مفتني نقطات كوهابيم أب منستري تمهرتي حلفي أهدو هاجراوي مرمرة ممهر هبت أصفهاني إرينا أبزهابو حبريتا لوما عمد بتغلال 48 مئتاوي دقة أنستيو زركبهم لألي سوسان شوعة شح تمهارو كساتفو مخانم قليسوم قطري تساتفتي بزباك الرئن كله 8,782 أبزوبا عن سبا 13,396 أبزوبا دبوب 10,337 أبزوبا قشباركا 10,609 أبزوبا مأكل 5,109 أبزوبا سيميناوي كيح بحرن 952 أبزوبا دوواوي كيح بحرن كخونو كلو 216 تمهارو أب جدان رياضن 43 دما أب كسلا زفتونيوم أبزي بعينتات تمهرتي قطري قانقا إنجليز محبراو تمهرتي سنفلتاتن زيقنتاوي تمهرتن زوهب هاجراوي مرمرة 31 ناي حقي تأرمتون كم ساتفو تفليت اللهم قطري تفتنتي مسنا إذا حلف عامت كنتاتر كله بأسران كلتن مئتاويت أبيت كم زلو التغسى ممرهبته اتمدب كم تزقب بأونه تكبر أقدمون حلفتي نقطات مرمرة ممهران تمهرون بزعبا قطعتات فترة وهل حبريتها كم التوهبن اتفتنا أب كلن نقطات أب حد ساعات كم زوهبن أفلتم هاجراوي مرمرة حدا ممزن بقعات سرعات تمهرتن تمهرين زبلة ممرهبته كلهم حلفت نقطات ممهران تفتنتن استوهبهم حلفنت بعتب كتكبرون جزي أب كل نقطات بتبكي كخبرن تلابيم حمشت سنة أهجراوي معلتي أكبابي أب إرترا تذكرة يراتن عيوب ملك عدينا وتسبسب زدلو تحسو دنايت قبيهوت كتأربع حمشت سنة أهجراوي معلتي أكبابي بكلا بلاستيك نوجد بزبل تيما أب أسمرا أدراش هجراو كونفدريشن سرحتنياتات إرترا تذكرة منيستر مريت ماينا كبابن آتو تسفاي قبرسلاسي أبزوس معقال بقوقي معلا بلاستيكن زي تقو أقباب أوغا قنوون زتفترن إنا بأس زخيد زولون قلوباو شقرن مفتح ملأ حبرة سب عالمين منقستاتن كسامرون بجعبوت كسارحون أوانا ومخانو قليتهم
ሚኒስተር ተስፋይ አስዒቡ ብከላ ፕላስቲክ ንምውጋድ ነፍስ ወከፍ ኤርትራዊ ዜጋ ከምኡውን መንግስታውን ብሕታውን ትካላት ንሓንሳብን ንሓፂር እዋንን ተጠቒምካ ዝድርበ ናይ ፕላስቲክ ኣቕሓ ካብ ምሽማት ምዝውታርን ከምኡውን ጓሓፍ ፕላስቲክ ኣፈቐድኡ ካብ ምድርባይ ብምቁጣብ ዜግነታዊ ሓላፍነቶም ብግብሪ ክስከሙ ግቡእን ኣገዳስን ከም ዝኾነ ኣገንዚቡ ፕላስቲክ ኣብ ጥዕና ሕብረተሰብን እንስሳታትን ኣከባብን ጉድኣት ስለ ዝኸትል ኤርትራ ንረቂቕ ፌስታል ዝእግድ ሕጊ ኣብ 2002 ከም ዘጽድቕ ጠቂሱ ድማ ትግባር እቲ ዝወፅእ ሕጊ ንምርግጋጽ ብሓያል ቁፅፅራዊ ስራሓት ክካየድ ከም ዝጸንሐ እንተኾነ ግን ብሰንኪ ካብ ጎረባብቲ ሃገራት ዝኣቱ ፌስታላት እቲ ዝድለ ዓወት ክምዝገብ ከም ዘይከኣለ ብምንጻር ነፍሲ ወከፍ ዜጋ ኣብ ምቁፅጻሩ ብንቕሓት ክሳተፍ ጸዊዑ ኣብቲ ሚኒስትሪ ሓላፊት ጨንፈር ኣከባቢያዊ ምሕደራን ቁፅፅርን ወይዘሮ ኣስቴር ረዳእ ዝግብግድኣ ንምሕደራ ጓሓፍ ኣተኣላልያን ኣወጋግናን ብዛዕባ ዝወፅእ ሕጋጋትን መምርሒታትን ተሳተፍቲ መብርሂ ሂባ ጊዜያዊ ተፀዋዒ ትካላት ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ሚስተር ቪንሰንት ኦሙጋ ድማ ብከላ ፕላስቲክ ሓደ ካብቶም ዓበይቲ ዓለማዊ ኣከባቢያዊ ብድሆታት ምዃኑ ጠቂሱ ኤርትራ ኣብ ምውጋድ ፕላስቲክን ምሕደሩን ትወስዶ ዘላ ስጉምቲ ሞጊሱ ጊዜያዊ ተፀዋዒት ፕሮግራም ልምዓት ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ሚስስ ናሺዳ ሳታርካ ኣስታት 22 ሚእታዊት መጠን ሞት ደቂ ሰብ ብፕላስቲካዊ ብከላ ከም ዝስዕብ ሓቢራ ኣብቲ ዕለት ኣብ መንጎ 22 ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ዞባ ማእከል ኣብ ዝተገብረ ኣብ ኣከባቢያዊ ብከላ ዘተኮረ ሓፈሻዊ ፍልጠት ዝተዓወቱ 6 ተምሃሮ ከምኡውን ኣብ ምምካት ከባቢያዊ ብከላ ኣበርክቶን ዝገበራ 6 ደቂ ኣንስትዮ ገንዘባዊ ሽልማት ተዓዲሉ ኣብቲ ዕለት ንዘገልገለ ፕላስቲክ መስርሕን ናብ ተጠቃሚ ዘቕረባ ናይ ግሊ ትካላት ንፍርያተንን ብምርኢት ቀሪበን ቤት ትምህርቲ ሕርሻን ቴክኒክን ሓጋዝ ንክልተ ዓመታት ብግብርን ክልስ ሓሳብን ዘመሃረቶም 75 ደቂ ኣንስትዮ ዝርከብዎ 156 ተምሃሮ ብሰርቲፊኬት ኣምሪቓ ተመረቕቲ 36 ብዓውደ ኣግሮ ሜካኒክ 43 ብስነ እንስሳ 41 ብስነ ኣትክልቲ 36 ድማ ብስነ ሓመድን ማይን ልምዓት መስኖንም ትምህርቶም ተኸታቲሎም ብሰለስተ ሰነ ኣብ ዝተኻየደ መብርዕ 21 ስነ ስርዓት ምምራቕ ዳይሬክተር ቤት ትምህርቲ መምህር ዮናስ ኢዮብ ተመረቕቲ ኣብ ስራሕ ዓለም ክሕግዞም ዝኽእል ሞያን ትምህርትን ሰኒቖም ይወፁ ከም ዘለው ብምሕባር ሰናይ ናይ ስራሕ ዘመን ተመኒሎም ኣብ ሚኒስትር ትምህርቲ ዋን ዳይሬክተር ክፍሊ ቴክኒካዊ ሞያውን ትምህርቲ ስልጠናን ኣቶ ተስፋይ ስዩም ብወገኑ ተመረቕቲ ብዝቐሰምዎ ትምህርቲ ንከባቢኦም ብእወታ ክጸልዉ ትጽቢት ከም ዝግበር ገሊጹ ወኪል ተመረቕቲ ድማ ዝቐሰምዎ ትምህርቲ ያታዊ ሕርሻ ናብ ዘመናዊ ንምልዋጥን ብርኮት ምህርቲ ንምሕፋስን ብተወፋይነት ክሰርሑ ዘለዎም ቅርብነት ኣረጋጊጾም ኣብ መወዳእታ ልዑል ነጥቢ ንዘመዝገቡ ተመረቕቲ ሽልማት ተዓዲሉ ኣብ 1999 ኣድሎት ዝጀመረት ቤት ትምህርቲ ሕርሻን ቴክኒክን ሓጋዝ ዛጌት 82 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 2979 ተምሃሮ ከም ዘመረቐት ሰነዳታ ይነጽሩ ኣብ መንጎ ኣህርታት ሓይልታት ምክልኻል እዚ ምዕራብ ክካየድ ዝቐነየ ስፖርታውን ባህላውን ውድድራት ብሰለስተ ሰነ ኣብ ዓዲ ማለል ኣብ ዝተኻየደ ጽምብል ብውዕውዕ መንፈስ ተዛዚሙ ኣብቲ ንክልተ ኣዋርሕ ዝቐጸለን ብምድባት ተኸፋፊሉ ኣብ ባረንቱ ዓዲ ማለልን ሸሸቤትን ክካየድ ዝቐነየን ውድድራት 14 ጋንታታት ስፖርትን ባህልን ተሳቲፈን ስፖርታዊ ውድድራት ኩዕሶ እግሪ መርበብ ኣትሌቲክስን ጨመተ ተኹስን ባህላዊ ንጥፈታት ድማ ውድድራት ሙዚቃ ድራማን ደርፍን ዝሓቆፈ ምንባሩ ስታፍ ጎስጓስን ሓበሬታን ተለንተ ዳንኤል ዮሴፍ ሓቢሩ ሓለቃ ስታፍ እዚ ምዕራብ ብሪጋዴር ጀነራል ፀሃየ መኮነን ኣብ ዝሃቦ መዛዘመ ቃል ሓይልታት ምክልኻል ንኩሉ ብድሆታት ብብቕዓት መኪቱ ኣብ መደባት ልምዓት ከምኡውን ኣብ ስፖርታውን ባህላውን ውድድራት ክጽመድ ምብቅዑ ዘሐጉስን ናይ መጻኢ ረህዋ ዘንፍትን ምዃኑ ብምጥቃስ እቲ መደብ ኣካላውን ሞራላውን ብቕዓት ሰራዊት ንምሕያልን ብሃገር ደረጃ ዕውታት ስፖርታውን ንምልላይን ዝሕግዝ ኣገዳሲ ንጥፈት ከም ዝኾነ ገሊጹ ኣብ መወዳእታ ብኩዕሶ እግርን መርበብን ካብ ደቂ ተባዕትዮ ጋንታ ሂላል ክፍለ ሰራዊት 46 ካብ ደቂ ኣንስትዮ ብኩዕሶ እግሪ ጋንታ ሲሮር ክፍለ ሰራዊት 33 بمربب جانتا فنكل كفل سراويت 48 بجمعة تقصي جانتا والتا كفل سراويت 5 بأتلتيكس دما جانتا سيرور ناي كفل سراويت 33 جوال بمخان تشليمان كبراتن كوران قتلو صغير جنا وصاي نمتكتالكم دقيمه بخبري عدم
أبزينا وتأي كنسجر هجرات لاتين أمريكا بناي حبر باطيرا كنقصاقصا بريزنت برازيل لولا دا سيلفا تأويعو بريزنت دا سيلفا نز أوعيت زي زغربة مراحتي نايتن هجرات تمالي 5 سنة أب كتما برازيليا أبزا كايدو زوبا وعليو نحبر باطيرا أب كتابا أول هجرات زهلو ربحة قليل كم زي كون زتقصا بريزنت برازيل سقعتن يانت دولار أمريكا كم زودلون أرديو እተጻውዒት ካብ ዝበዝሓ ኣባል ሃገራት እወታዊ ደገፍ ረኺቡ ከም ዘለው ዝግለጽ ዘሎ ብርክት ዝበላ ሃገራት ላቲን ኣሜሪካን ሩስያን ብነገዛ ርእሰን ባጤራ ንምንቅስቃስ ዘኽእል ስምምዓት ክኸትማ ምጽንሐን ይዝከር ባጤራ ዶላር ካብ ቀንዲ መሳርሒ ዕብለላ ኣሜሪካ ኮይኑ ምጽንሑ ዝጠቐሱ ጸብጻባት ሓያሎ ሃገራት ተጠቃምነቱ ንምጉዳል ይሰርሓ ምህላውን የረዱ ወታደራዊ ዓቕማን ምድፋዕ ተሳድሕ ዘላ ሩስያ ኣብ ርሑቕ ምብራቕ ማያዊ ግዝኣታ ገዚፍ ልምምድ ሓይሊ ባሕሪ ተካይድ ከም ዘላ ሓቢራ ኣብዚ ካብ 5 ሰነ ክሳብ 20 ሰነ ዝቕጽል ልምምድ ልዕሊ 60 መራኽብ ውግእ ብርክት ዝበላ ነፈርትን ልዕሊ 11,000 ኣባላት ሰራዊትን ይሳተፉ ምህላዎም ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ገሊጹ እቲ ልምምድ ወታደራዊ ዓቕሚ ሩስያ ብቐንዱ ከዓ ዓቕሚ ሓይሊ ባሕሪ ንምድፋዕ ዝዓለመ ከም ዝኾነ ተፈሊጡ እዚ ከም ዚሉን ከሎ እቲ ምስ ባሕሪ ጃፓን ኣብ ዘደወ ከባቢ ዝካየድ ዘሎ ልምምድ ሃገራት ምዕራብ ኣብ ዞባ ኤስያ ፓሲፊክ ንዘካይደኦ ዘለዋ ወታደራዊ ምትእትታዋት መልእኽቲ ከም ዘመሓላልፍ ተንተንቲ ይጠቕሱ ሩስያ ነቲ ኣብቲ ዞባ ዝግበር ዘሎ ግዳማዊ ወታደራዊ ምንቅስቓሳት ብትሪ ክቃወማ ካብ ዝጸንሓ ሃገራት እያ ኣብ ናይጄርያ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ብዝተፈጸመ ቀቢላዊ ምትፍናን ዘንቀሎም መጥቃዕትታት ብውሕዱ 36 ሰባት ከም ተቐትሉ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣረድዩ በቲ ኣብ ሰሜናዊ ሸነኽ ናይጄርያ ኣብ ዝርከባ 6 ዓድታት ዝተኻየደ መጥቃዕትታት ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደውን ሰብ መዚ ናይጄርያ ሓቢሮም ነቲ መጥቃዕቲ ዝኾነነ ሓድሽ ፕሬዝደንት ናይጄርያ ቦላ ኣሕመድ ቲኒቡ ኣብቲ ከባቢ ተወሰኽቲ ኣባላት ሰራዊትን ሓይልታት ጸጥታን ከም ዝልእኽ ኣፍሊጡሎም ጎረቤት ሃገር ኒጀር እውን ነቲ ተርእዮ ንምክታእ ከም እተሓባበር ገሊጻ ኣብ ናይጄርያ ቀቢላዊ ምትፍናን ብዝጠንቁ ግጭታት ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ጸብጻባት የረዱ ኣብ ናይጄርያ ጥራይ ዘይኮነ ኣብ ሓያሎ ካልኦት ሃገራት ዞባ ምዕራብ ኣፍሪቃ እውን ተመሳሳሊ ተርእዮታት ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ዩክሬን ኣብ ልዕልታ ሩስያ ከም ሉዓላዊ ሃገር ኣፍልጦ ዝሃበታ ዶነስክ ንዘካየደቶ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ከም ዘፍሸለ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ትማሊ 5 ሰነ ኣፍሊጡ ሰራዊት ዩክሬን ብታንክታት ተሰኒው ኣብ 5 ግንባራት መጥቃዕቲ ዝሓበረ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ከም ዝፈሸለዩ ኣነጺሩ እንተኾነ ግን ሚኒስትሪ ምክልኻል ዩክሬን ብዛዕባ እቲ ተፈጺሙ ዝበሃል ዘሎ መጥቃዕቲ ኣፍልጦ ከም ዘይብሉ ሓቢሩሎ ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ መልሰ መጥቃዕቲ ከተካይድ ትዳሎ ከም ዘላ ካብ እትገልጽ 4 ኣዋርሕ ከም ዘቕጸረት ዝጠቐሱ ጸብጻባት ነዚ ንምድጋፍ ሃገራት ምዕራብ ግዙፍ ወታደራዊ ሓገዝ ክገብራላ መጽንሐን የነጽሩ ብኣሜሪካ ዝምርሓ ሃገራት ምዕራብ ንዩክሬን ዝገብረኦ ናይ ዕጥቅን ስንቅን ደገፍ ዛጊት ኣብ ምልዋጥ ሓይሊ ሚዛን ዘምጽኦ ፋይዳ ከም ዘየለ ይሕብር مركب كوينات تشاينا بوشمت تايوان تنقسقس بالعلى زنبرت مركب كوينات أمريكا زوسدته سقمتي قنوع منبارو منقسي تشاينا تمالي 5 سنة أبزوت مجلتي أفليتو أفنيا منستري قدات وزاي تشاينا مركب كوينات هاجرو جبو مسمران الحكاتان حاليات وقعز منبارة بمتقاس اتستوسد سقمتي حقاوي مخني ندحنت أب جمت زأتوان منباريو قليتو بتصحفت مكلخال أمريكا نتفتعامل بزملكات عبز زرقحب تكاس أستليس تسني مقلتي سقمتي مركب كينا تشاينا نابزي تدلي متفنان كمرح زخل زي قبون حدا جنيان سقمتيو كبل وقيسو كلتين هاجرات عب استراتيجيكاوي ما يتبحر لو تشاينا عب كم زبالة متفنان كأتوا حد شكوا انت زي كونه أزفت أمزي كلتين هاجرات بكالو قديات نحر حدن عب زواق قصالو زلوا أوان بمقصاتو جن زيادة شفنا معكرات زينا كم زرخبيهم مستكوابي قربت زلوهم تنسنتي زقلتو
كابتو زوبا كي وطانا اب اندونيسيا عمتاوي زقانعن اهرتات حيل بحري حيالو هاغرات ساتفون حبراوي ناي سباوي دحنت لممد كابت مالي حامشتا جنبو جميرو يقانعلو ابت لممد اهرتات حالوا بحري سوباوي دحنتن بريطانيا تشاينا جابان روسيا نزركبن 36 هاغرات يساتفا محلاون مينستري مكلخال اندونيسيا افريدو هندن أمريكان أب إندستري مكلخال زجبرو كلتاوي متحببار نمدفع حدش سممع كتيمن إذا سممع استبصحة أب هندي نايكلتا معلتات مبصح زفت أمام منستر مكلخال أمريكا لويد أوستين تمالي حامشتا سنة مس هنداوي مزنو راجنات سينغ أب زجبرو ركبيو تسممع أب زمتزق حيلة عامتات تكبراوي نكخون موحدا ممعبالن إندستريتات مكلخال كلتين هاجرات أب زجلجل مرحا قدنا زتكور مخانو مصري مكلخال هندي أفليتو هندي مصر روسيا ون أب إندستري أطوار مصر روسيا استفرالية استراتيجيكاوي سممعات كم زرلوات أبصابات ينتصرو زينك المزامنا أرستاتو كندقملكم هاجراوي مرمرة شامنك فليك هاب شوعتك سبت شوعت سنة أبو فتو هاجر نوتان هو هابيو حموشت سنة هاجراوي معلتي أكبابي بكلا بلاستيك نوجد بزبل تيما أبي إرترا تذكيرا بيت مرتي حرشان تكنيك حاجات 256 تمهارو بسيرتيفيكيت أمريكا هاجرات لاتين أمريكا بني حبر باطيرا كنقصاصا بريزيدنت برازيل لولا دا سيلفا تصويعو روسيا أب الرحوق مبراق مياوي جزءات جزيف بالمد حيل بحري تكايد كم زلة حبيرة أب نيجيريا بستفد سمك قبيلاوي متفنان زين كانوا متقاعدات بوحدو 36 سبات كم تقتلوا تقليتو نايس ساعتنا بستازي ملون بس استرفوا مدوات اري تي في نحرقكم بوغنا وخ معلتي